ئەسسالامۇئەلەيكۇم، بارلىق رومان ئاڭلىغۇچى دوستلار. بىز پەخىرلىك يازغۇچىمىز خالىدە ئىسرائىل يازغان ئالتۇن كەش رومانىنى ئوقۇشنى داۋاملاشتۇرۇۋاتىمىز. ئالدىنقى قىسىمدا كېرەمنىڭ ئالىي مەكتەپ ھاياتىدىكى ئەسلىمىلىرىنى ۋە ئۇنىڭ جەمئىيەتنى كۆزىتىشتىن ھاسىل بولغان نەتىجىلىرىنى ئوقۇپ ئۆتكەن ئىدۇق. ئەمدى داۋامىنى ئوقۇيمىز. ئۆزۈمنى دۇنيانىڭ قۇتقازغۇچىسىدەك سېزىپ، جاسارەتلىك ھەم ھەسرەتلىك خىياللارغا مەپتۇن بولۇپ يۈرگەن ئاشۇ يىللاردا مەن ئۆزۈمگە بىر نەچچە پىكىرداش تاپقان ئىدىم. بىز دائىم بىر يەرگە كېلىپ، جەمئىيەتتىكى چېكىدىن ئاشقان، مۇۋاپىق بولمىغان ئىشلار، ئادالەتسىزلىكلەر توغرىسىدا مۇنازىرىلىشەتتۇق. ئۇنى ھەل قىلىش توغرىسىدا كۆز قاراشلىرىمىزنى ئوتتۇرىغا قويۇپ، بىر-بىرىمىزنى قايىل قىلىشقا ئۇرۇناتتۇق. بىزنىڭ ئارىمىزدا غوپۇرجان بار ئىدى، ئەمما ئۇ بىر مەزگىلدىن كېيىن ئۆزىنى تارتتى. كامال بولسا ۋاقتىنى شېئىرلار ۋە ئەتراپتىكى قىزلار بىلەن ئۆتكۈزەتتى. سىياسىي ئۈستىدە سۆزلەشنى ئاۋارىچىلىق ھەم خەتەرلىك دەپ قارايتتى. بەزىدە ئاسىم بىلەن ھەدىيەمۇ مۇنازىرىلىرىمىزگە قاتنىشىپ قالاتتى. ئەمما ئۇلار تولاراق ئىتتىپاق ۋە سىنىپ خىزمىتى بىلەن ئالدىراش يۈرەتتى. سىنىپتىكى زور كۆپچىلىك بالا بىزنىڭ مۇنازىرىلىرىمىزدىن خەۋەردار ئىدى. ئۇلارنىڭ كۆپ قىسمى بىزنى قوللايتتى. مەسىلە بولغان ئىكەن، ئۇنى سىنىپىي دۈشمەنلەر دەستەك قىلىۋېلىشتىن بۇرۇن ئۆزىمىز ئوتتۇرىغا قويۇشىمىز، پىكىر بېرىشىمىز، مەسىلىلەرنىڭ ھەل قىلىنىشىغا تۈرتكە بولۇشىمىز كېرەك، چۈنكى بىز خوجايىن، دەپ قارىشاتتى. شۇ كۈنلەردە زەرگەرنىڭ ۋەقەسى ئاساسىدا يازغان داستانىم ئۆگەي ئانا ماۋزۇسىدا ژۇرنالدا ئېلان قىلىنىپ، جەمئىيەتتە كۈچلۈك تەسىر قوزغىدى. مەن بىردىنلا ئاتاقلىق شائىرە بولۇپ كەتتىم. كىشىلەر داستانىمنى جەمئىيەتتىكى تەڭسىزلىكلەرگە دادىللىق بىلەن پاش قىلىنغان ھەققانىيەت تۇيغۇسىغا ئىگە ئەسەر دەپ مەدھىيەلەشتى. يىل ئاخىرىدا فاكۇلتېت تەرىپىدىن ماڭا بىر سەھنە ئەسىرى يېزىش ۋەزىپىسى چۈشۈرۈلدى. مەن داستانىمنىڭ ۋەقەلىكىنى ئالتۇن كەش ناملىق خەلق چۆچىكى بىلەن بىرلەشتۈرۈپ، دىرامىنى تېزلىكتە يېزىپ پۈتكۈزدۈم. دىراما يۇقىرى-تۆۋەن ھەممەيلەنگە يارىدى. بىزنىڭ سىنىپتىكىلەر يېڭى يىلدا ئۇنى ئويناپ، مۇكاپاتلارغا ئېرىشتۇق. بۇ نەتىجە ھەممىمىزنى قالتىس خۇشال قىلىۋەتتى. ھەدىيە، ئاسىم، نۇرىيە، كاماللار، رەيھان، ھەمراخانلار ۋە نۇرئېلىلارغىچە ھەممەيلەن رولنى شۇنداق ياخشى ئالغان ئىدىكى، كېيىنكى تەقدىرىمىزنىڭ قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ئاشۇ ۋاقىتلار ھەممىمىزنىڭ ھاياتىدىكى ئەڭ يارقىن، ئەڭ ئۇنتۇلغۇسىز ۋاقىتلار بولۇپ قالغان ئىدى. دىرامىنىڭ مۇۋەپپەقىيىتى داڭقىمنى تېخىمۇ ئاشۇردى. مەكتەپ ئىچىدىلا ئەمەس، سىرتتىمۇ كىشىلەر مېنى بىر-بىرىگە تونۇشتۇرۇشاتتى. كېتىۋاتسام، كەينىمدىن قاراپ قېلىشاتتى. كوچىلاردا تۇيۇقسىز ناتونۇش بىر كىملەر كېلىپ، قولۇمنى سىقىپ، كۆرۈشۈپ، تەبرىكلەپ كېتەتتى. ئەمما بۇلار مېنى قانائەتلەندۈرەلمەيتتى. مەن بىر شائىر ئىدىم. يەنە كېلىپ ئەمدىلا 17 ياشقا كىرگەن ئىدىم. قۇرۇق ئاتاق مەن ئۈچۈن ئۇنچىۋالا قىممەتلىك ئەمەس ئىدى. مەن ھەقىقىي، كۆرگىلى، تۇتقىلى بولىدىغان ئىش قىلىشىم كېرەك ئىدى. خەلق ئۆز شائىرىدىن شۇنى تەلەپ قىلاتتى. ئالدىنقى يىلى كۈزدىن باشلاپ مەكتىپىمىزدە ئىستىل تۈزىتىش ھەرىكىتى داغدۇغىلىق قانات يايدۇرۇلۇپ، ھەممە ئادەم پارتىيە، ھۆكۈمەت خىزمەتلىرى ئۈستىدە پىكىر بېرىشكە سەپەرۋەر قىلىنغان ئىدى. كىشىلەر، «كومپارتىيە ھەقىقەتەن ئادىل ئىكەن، خەلقنىڭ پىكرىنى ئاڭلايدىكەن» دېيىشەتتى. چاچلىرى ئاقارغان پېشقەدەم رەھبەرلەر، ئاتاقلىق مائارىپچىلار، ئالىملار كېسەل كارىۋىتىدىن قوپۇپ، ھاياجاندىن تىترىگەن ھالدا پىكىر بېرىشتى. ئاز-تولا مۇستەقىل پىكىر قىلىش ئىقتىدارىغا ئىگە ئادەملەرنىڭ ھەممىسى سۆزلىدى. شۇ كۈنلەردە مەنمۇ قولۇمغا قەلەم ئېلىپ، ئاپتونوم رايون رەھبەرلىرىگە خەت يازدىم. جەمئىيەتتە ھېلىمۇ ساقلىنىۋاتقان تەڭسىزلىك، ئادالەتسىزلىك، نامراتلىق، ئەمەلدارلاردىكى بيۇروكراتلىق، يېزىلاردا قاراملارچە ئىجرا قىلىنىۋاتقان قىسمەن سىياسەت كەلتۈرۈپ چىقارغان ئاقىۋەتلەر ھەققىدىكى پاكىتلىرىمنى، قاراشلىرىمنى ئوتتۇرىغا قويۇپ، ئۆزىمىزنى ماختاۋەرمەي، مەسىلىلەرنىمۇ كۆرۈش، ھەل قىلىش لازىملىقىنى ۋە ئۆزۈم توغرا دەپ قارىغان تەدبىرلەرنى بايان قىلدىم. خەتكە سىرلىق تۈس بېرىش ھەم كۆپچىلىكنىڭ ساداسىدەك ئۈنۈم ھاسىل قىلىش ئۈچۈن خەتنىڭ ئاخىرىغا «ھەققانىيەت ۋولقانلىرى» دەپ ئىمزا قويدۇم. خەتنى پوچتىدىن سېلىۋېتىپ بولۇپ، ئىچىمنى بېسىپ تۇرغان قاراڭغۇلۇق تارقاپ، ئۆزۈمنى شۇنچىلىك يەڭگىل، ئازادە ھېس قىلدىم. رەھبەرلەر مېنىڭ سەمىمىي نىيىتىمنى چوقۇم چۈشىنىدۇ، تەكلىپلىرىمنى قوبۇل قىلىدۇ. چۈنكى دېگەنلىرىمنىڭ ھەممىسى ئەمەلىي ئىشلار، ھەل قىلماي بولمايدىغان مەسىلىلەر. ئەگەر مېنىڭ يازغانلىرىمنى بىلسە، ئۇلار تېخى ماڭا رەھمەت ئېيتىشى مۇمكىن، دەپ ئويلايتتىم مەن. يېڭى يىل كىرىپ ئۇزاق ئۆتمەي، ئىشلار تۇيۇقسىز ئاستىن-ئۈستۈن بولۇپ كەتتى. ئىلگىرىكى چوڭ ئېچىلىپ سايراش شوئارى، چوڭ مۇنازىرە، تەنقىد، كۈرەش قىلىش، ئوڭچى، يەرلىك مىللەتچىلىككە قارشى تۇرۇش، مۇتەئەسسىپلىككە قارشى تۇرۇشقا ئۆزگەرتىلدى. ئىلگىرى پىكىر بەرگەنلەر، كۆيۈپ قايناپ سۆزلىگەنلەر سەھنىلەرگە تارتىپ چىقىرىلىپ، قوللىرى باغلاندى. كۈرەش تەنقىد قىلىندى. ھەممە يەردە ئەڭ جانلىق، ئەڭ ئۆتكۈر، سوتسىيالىزم ئۈچۈن ئەمەلىي ئىشلەۋاتقان بىر تۈركۈم كىشى ئەنە شۇنداق دۈشمەنگە ئايلاندۇرۇۋېتىلدى. ئۈرۈمچىدىكى چوڭ مەتبۇئاتلاردا «ئۆگەي ئانا داستانىغا تەنقىد» ناملىق يىرىك ئوبزورلار ئېلان قىلىندى. مېنىڭ داستانىم ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ ئىدېئولوگىيە ساھەسىدىكى ھايات-ماماتلىق كۈرەشنىڭ مەركىزىي نۇقتىسى قىلىپ قويۇلدى. قىزىل بىنانىڭ كۆرۈنەرلىك يېرىگە «ئالتۇنكەش نېمە دېمەكچى؟» دېگەن چوڭ خەتلىك گېزىت چاپلاندى. ئەينى چاغدا يۇقىرىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بويىچە ئالتۇنكەش درامىسىدا رول ئالغان ساۋاقداشلىرىممۇ يولسىزلارچە ماڭا چېتىپ قويۇلدى. ئارقىدىنلا مەكتەپكە مەخسۇس تەكشۈرۈش گۇرۇپپىسى كېلىپ، ئاپتونوم رايون رەھبەرلىرىگە خەتنىڭ ئىگىسىنى سۈرۈشتە قىلىشقا باشلىدى. پوچېركا تەكشۈرگۈچى مۇتەخەسسىسلەر مېنى بىر پەسلا ئېنىقلاپ چىقتى. ئەمما ئۇلارنىڭ ئېنىقلىماقچى بولغىنى يالغۇز مەنلا ئەمەس، بەلكى بىر گۇرۇھ تەشكىلات ئىدى. مېنىڭ خەتنى ئۆزۈم يازغان، ھېچقانداق گۇرۇھىم يوق دېيىشلىرىم ھېچكىمنى قايىل قىلالمىدى. سىرداش دوستلىرىم ئىبراھىم، ئابدۇسەمەت، خېلىللار تەبىئىيلا بۇ تەشكىلاتنىڭ غوللۇق ئەزاسى دەپ قارالدى. ئەمەلدە مەۋجۇت بولمىغان بۇ تەشكىلاتنى پاش قىلىش چوڭ يىغىنىدا سىنىپىمىزدىكى ئىنتايىن ياۋاش، قورقۇنچاق بىر ساۋاقدىشىمىز سەھنىگە چىقىپ بىر ھۆججەتنى ئوتتۇرىغا چىقاردى. بۇ ھىمىت ئىسىملىك بىر تارىخ ئوقۇتقۇچىسىنىڭ ھەققانىيەت ۋولقانلىرى ناملىق تەشكىلاتىمىزغا تۆلىگەن ئەزالىق بەدەل پۇلىنىڭ ھۆججىتى ئىكەن. خەت دەل ھىمىتنىڭ خېتىگە ئوخشايدىكەن. ھۆججەتكە يەنە ئىبراھىمنىڭ تامغىسى بېسىلغان ئىكەن. بۇ ئىش ھەممىمىزنى ھاڭ-تاڭ قالدۇردى. مەن ھىمىت ئىسىملىك بۇ مۇئەللىمنىڭ ئىبراھىمنىڭ يۇرتدىشى ئىكەنلىكىنى بىلەتتىم. ئەمما ئۇنىڭ بىلەن بىرەر ئېغىز پاراڭلىشىپ باققان ئەمەس. ئاشۇ بىر پارچە ساختا ھۆججەت ئەمەلىيەتتە مەۋجۇت بولمىغان تەشكىلاتنىڭ ماددىي ئىسپاتى بولۇپ، بىزنىڭ تەقدىرىمىزنى بەلگىلىدى. ئىش بىز بىلەنلا كەتسە مەيلىتتىغۇ؟ ھىمىت مۇئەللىمنىڭ بىزنىڭ فاكۇلتېتتا ئوقۇيدىغان گۇناھسىز بىر سىڭلىسىمۇ ئالاقىچى بولۇپ تارتىپ چىقىرىلىپ، چىدىغۇسىز خورلۇق ۋە ھاقارەتلەرگە ئۇچرىدى. چىرايى تامدەك تاتىرىپ، لاغىلداپ تىترەپ تۇرغان ئاشۇ قىزنىڭ سەھنىدىكى ئېچىنىشلىق ھالىتى مەڭگۈ ئېسىمدىن چىقمايدۇ. يىغىندىن كېيىن بەشىمىز ئايرىم ياتاققا نەزەربەند قىلىندۇق. ھەر بىرىمىزنىڭ يېنىدا بىردىن نازارەتچى بولۇپ، سىرتقا چىقىشىمىز، باشقىلار بىلەن ئالاقىلىشىشىمىز، ئۆزئارا پاراڭلىشىشىمىز چەكلەنگەن ئىدى. كەچ كىردى. ئۇلاردىن ئىككىسى نۆۋەتچى بولۇپ، ئىككى تەرەپتىن بىزنى كۆزىتىپ ئولتۇردى. قالغانلىرى سىرتتىكى كارىۋاتلاردا ئۇيقۇغا كەتتى. بىز ئۇخلىيالمىدۇق. قانداقمۇ ئۇخلاش مۇمكىن؟ ئىبراھىم بەدەنلىرىنى كارىۋاتقا ئۇرۇۋاتقاندەك ئاۋاز چىقىرىپ، توختىماي ئۇيانغا، بۇيانغا ئۆرلەتتى. ھىمىت مۇئەللىم تىنماي ئاھ تارتاتتى. تۇرۇپ-تۇرۇپلا قاتتىق يۆتىلىپ كېتەتتى. خېلىل بىلەن ئابدۇسەمەت ھېلى ماڭا، ھېلى بىر-بىرىگە قارىشاتتى. ئۇلار كۆڭلىدىكى گۇمان تۈگۈنچىلىرىنى، گاڭگىراشلىرىنى ئوتتۇرىغا قويالماي ئازابلىنىۋاتاتتى. مەن خۇدۇمنى يوقاتقاندەك بىر ھالدا ئىدىم. كاللامغا لىق توشقان شوئار سادالىرى، شاۋقۇن-سۈرەنلەر بىردەم توختىماي داۋام قىلىۋاتاتتى. بېشىم قاتتىق ئاغرىپ، چېكىلىرىم چاراسلىغاندەك بولاتتى. مەن نازارەتچىگە بېشىم ئاغرىۋاتقانلىقىنى ئېيتتىم. ئۇ نېمىلەرنىدۇر دەپ غودۇراپ، ئۇدۇلدىكى ھەمراھىغا، «قانداق قىلىمىز؟ سەندە باش ئاغرىقىنىڭ دارىسى بارمۇ؟» دېدى. ھەمراھى ماڭا سەت ئالىيىپ، «قىلغۇلۇقنى قىلىپ بولۇپ، ئەمدى بېشىڭ ئاغرىغىلى تۇردىمۇ؟ ئوبدان بوپتۇ. ئاغرىغان بولسا چىدا. كۆرگۈلۈكۈڭ ئالدىڭدا تېخى.» دېدى. غەلىتە يېرى، ئۇنىڭ تىل ھاقارەتلىرى ئاستا-ئاستا نېرۋامنى تىنچلاندۇردى. كاللامدىكى قالايمىقان ئاۋازلار يوقاپ، باش ئاغرىقىممۇ قويۇپ بېرىشكە باشلىدى. ئەمما كۆكرىكىمگە ئېغىر بىر نەرسە كەپلىشىكلىك ئىدى. ئۇنى يوقاتقىلى بولمايتتى. چاندۇرماي چوڭقۇر-چوڭقۇر نەپەس ئالسام، بىر ئاز راھەتلىنىپ قالغاندەك بولاتتىم. دائىم ئەتراپىمدا پەرۋانە بولۇپ يۈرىدىغان ئانام، ئىچكۈچلۈك دادام كۆز ئالدىمغا كېلىۋالاتتى. ئۈستۈمگە ئارتىلغان جىنايەتلەرنىڭ ئېغىرلىقى، ئۇيقۇسىزلىقتا ئىت مىجەز بولۇپ كەتكەن نازارەتچى ئېيتقاندەك، كۆرىدىغان كۈنلىرىم ئالدىمدا ئىكەنلىكىنى ماڭا بەش قولدەك بىلدۈرۈپ تۇراتتى. مەنغۇ بېشىمغا كەلگەننى كۆرەرمەن. ئاشۇ بىچارە ئاتا-ئانام قانداق بولۇپ كېتەر؟ دەپ ئويلاپ، ئىچىم ئۆرتىنىپ چىدىيالماي قالاتتىم. قاچانلاردىدۇر ھاۋا گۈلدۈرلەپ، چاقماقلار چېقىلىشقا باشلىدى. ھەر قېتىم چاقماق يورۇقى ياتىقىمىزنى ئاپئاق يورۇتۇۋەتكەندە، تاتىراڭغۇ، ۋەھىمىلىك چىرايلارنى، يوغان ئېچىلغان كۆزلەرنى كۆرمەسلىك ئۈچۈن كۆزۈمنى يۇمۇۋالاتتىم. گويا ھېلىلا قانداقتۇر چىدىغۇسىز ئىشلار يۈز بېرىدىغاندەك، جىددىيلىشىپ، گۈلدۈرماما ئاۋازىغا دەككە-دۈككە ئىچىدە قۇلاق سالاتتىم. ئارقىدىنلا شارقىراپ يامغۇر يېغىشقا باشلىدى. شارقىرىغان كۈچلۈك ئاۋاز بىلەن ھەممە ئاۋازنى بېسىپ چۈشكەن يامغۇر خۇددى يەر يۈزىدىكى ھەممە پاسكىنىچىلىقنى تازىلىماقچى بولغاندەك شىددەت بىلەن قۇيۇلاتتى. دېرىزە ئەينەكلىرىدىن، دەرەخلەردىن، ئۆگزىلەردىن قېلىن پەردە ھاسىل قىلىپ پەسكە ئاقاتتى. خۇددى يىغىلىپ قالغان ھەددى-ھېسابسىز دەردىنى چىقىرىۋالماقچى بولغاندەك بىر پەسمۇ توختىمايتتى. يېرىم كېچىدە تاشقىرىدىكى ئىشىك تۇيۇقسىز قاتتىق ئۇرۇلدى. كىملەردۇر نازارەتچىلەرنى ئۈنلۈك چاقىرىشقا باشلىدى. سىرتقى ياتاقتىكىلەر قوپۇپ ئىشىكنى ئاچتى. ئۇلار گۇدۇڭلىشىپ، ئالدىراش سۆزلىشىشتى. كېيىن كىيىملىرىنى كىيىپ، يېنىمىزدىن ئىككىسىگە ھوشيار تۇرۇشنى تاپىلاپ قويۇپ چىقىپ كېتىشتى. يېنىمىزدىكى نازارەتچىلەرنىڭ كۇسۇرلاپ قىلىشقان گەپلىرىدىن قىزلار ياتىقىدا بىرەرسىنىڭ يوقاپ كەتكەنلىكى چالا-پۇچۇق چۈشەندىم. كىم يوقاپ كەتكەندۇ؟ نېمە ئىشتۇ؟ دەپ ئويلاپ يېتىپ، كۆزۈم ئۇشتۇمتۇت ھىمىت مۇئەللىمنىڭ ئەنسىز كۆزلىرىگە چۈشتى. يۈرىكىم قارت قىلىپ، بېشىمدىن بىر قاپاق سوغۇق سۇ قۇيۇلغاندەك بولدى. دېمەك، ھىمىت مۇئەللىمنىڭ سىڭلىسى سېرىن ئىسىملىك ئاشۇ چىرايلىق قىز يوقاپ كەتكەن گەپ. بېشىنى يەردىن ئالماي يۈرىدىغان، ئەدەپ-قائىدىلىك، مۇلايىم بىر قىز ئىدى. يىغىندىكى تۆھمەت ۋە ھاقارەتلەرنى قانداقمۇ كۆتۈرەلىسۇن؟ ئۇ يۇرتىغا، ئاتا-ئانىسىنىڭ يېنىغا كەتكەنمىدۇ؟ ياكى بۇ يامغۇرلۇق كېچىدە بىر يەرلەردە قېچىپ يۈرەمدىغاندۇ؟ ئېھ، ئاللا! ئاشۇ گۇناھسىز قىزنى بالا-قازادىن ساقلاپ، تىنچ-ئامان قىلغايسەن. سەن ئادىل. سەن ھەممە مۆجىزىنى يارىتالايسەن. ئاشۇ قىزنى ئوت ئىچىدىكى پاختىدەك ئامان قىلغىن، ئاللا! ئىچىمدە توختىماي دۇئا قىلاتتىم. مەن ئۇزۇندىن بۇيان دۇئا قىلماس بولۇپ كەتكەنىدىم. ئاشۇ چاغلاردا قانداق بولۇپ توختىماي دۇئا قىلىپ كەتكىنىمنى ئۆزۈممۇ بىلمەيتتىم. سىرتتا بىرمۇنچە قىز-ئوغۇل بالىنىڭ ۋاراڭ-چۇرۇڭى ئاڭلىناتتى. قاراڭغۇلۇقنى كېسىپ ئۆتكەن قول چىراغ يورۇقى دېرىزىمىزگە چۈشۈپ، ئىنچىكە يامغۇر تالالىرىنى يورۇتۇپ، يەنە يوق بولۇپ كېتەتتى. تاڭ سەھەردە يامغۇر پەسىيىپ، سىمىلداپ يېغىشقا ئۆزگەردى. يۇيۇلۇپ، پاكىزلىنىپ قالغان دېرىزە ئەينىكىدىن يېڭى بىر سەھەر غۇۋا، ئەمما رەڭدار بىر ھالدا كۆزگە تاشلىناتتى. يەنە ئىشىك چېكىلىپ، نازارەتچىلەر ھىمىت مۇئەللىمنى چاقىرىپ چىقىپ كېتىشتى. ھىمىت مۇئەللىم چىقىپ كېتىۋاتقاندا، ئۇنىڭ كۆزلىرىگە قاراشتىن قورقۇپ، چەتكە قارىۋالدىم. ئىچىمگە بىر تىترەك كىرىۋالغانىدى. كۆڭلۈم بىر شۇملۇقنى تۇيۇپ تۇراتتى. باشقىلارنىڭمۇ چىرايى تاتارغان، كۆزلىرى ئەنسىز ئىدى. مۇئەللىمدىن كۆزلىرىنى قاچۇرۇۋاتقاندەك قىلاتتى. بىر پەستىن كېيىن سېرىننىڭ جەسىتى مەكتەپ ئارقىسىدىكى كۆلدىن تېپىلغانلىقىنى ئاڭلىدۇق. ئۇنى جىنايىتىدىن قورقۇپ ئۆلۈۋالدى دېيىشتى. ھېمىت مۇئەللىم: قارىغا كەتكەن سىڭلىم، 10 گۈلىنىڭ بىرى ئېچىلماي تۇرۇپ، ناھەق ئۆلۈپ كەتكەن سىڭلىم، دەپ ۋارقىراپ يىغلىدى. ئۇنى ھېچكىم توسۇيالمىدى. شۇنىڭدىن كېيىن مەندىمۇ ناھايىتى بىر ئۆلۈمكەنغۇ، نېمىدىن قورقاتتىم دەيدىغان بىر ئوي پەيدا بولدى. مەنمۇ مۇشۇ ئىشلارنىڭ ھەممىسىنى مەن كەلتۈرۈپ چىقاردىم، ئىبراھىم قاتارلىق دوستلىرىمغا، ھېمىت مۇئەللىمگە، سېرىنغا مەن زىيانكەشلىك قىلدىم. مەن رەھبەرلىككە يېزىلغان خەتكە ئوچۇق-ئاشكارا ھالدا ئۆز ئىسمىمنى يازغان بولسام، بۇ ئىشلار يۈز بەرمەيتتى، دەپ ئويلاپ، ئۆز گۆشۈمنى يېگۈدەك بولۇپ كېتەتتىم. ھازىر بولسىمۇ راست گەپ قىلىپ، ئەتراپىمدىكىلەرنى قۇتقۇزۇش، ئۇلارنىڭ گۇناھىنى يەڭگىللىتىش ئۈچۈن جېنىمنى تىكىشكە رازى ئىدىم. بىراق، راست گەپ ئۇلارنىڭ قۇلىقىغا كىرمەيتتى. ئۇلارنىڭ ئېسىدە قالمايتتى. ئۇلار سوراق خاتىرىسىنى ئۆز رايى بويىچە يازاتتى. ئۇلار ھېلىقىدەك پاكىتلارنى خالىغانچە ئويدۇرۇپ چىقالايتتى. ئۇرۇپ، دۇمبالاپ، زورلۇق بىلەن ئىمزا قويدۇرالايتتى. يىل ئاخىرىدا مەكتەپتە داغدۇغىلىق چوڭ يىغىن ئېچىلىپ، بەشىمىز قولغا ئېلىندۇق. يىغىندىن كېيىن ساقچىلار بىزنى باغلاپ، ماشىنىغا تارتىپ ئەپ چىقىۋاتقاندا، بىز ھەممىمىز: «بىز ناھەق جازالاندۇق! بىز ئادالەت تەلەپ قىلىمىز! بىز تەشكىلات قۇرمىدۇق! بىزنىڭ قولغا ئېلىنغۇدەك ھېچقانداق گۇناھىمىز يوق!» دەپ ۋارقىراشتۇق. قولىمىز كەينىگە باغلانغان، ئالدى-كەينىمىزگە خەتلەر چاپلانغان ھالدا قوراللىق ساقچىلارنىڭ ئوتتۇرىسىدا يۈك ماشىنىسى بىلەن كوچىدىن ئېلىپ كېتىلىۋاتقان چېغىمىزدا كىشىلەر بىزگە ئىچ ئاغرىتىپ قارىشىپ قالدى. بەزىلەر: «ئاتقىلى ئېلىپ ماڭغانلار ئىكەن، كىچىككىنە بالىلار ئىكەنغۇ، ۋاي ئاللا، مۇشۇلارنىمۇ ئاتامدىغاندۇ؟» دېيىشەتتى. چوڭ ياشلىق ئاياللار كۆز يېشىنى سۈرتۈشۈپ، ئىچىدە پىچىرلاپ دۇئا قىلىشاتتى. بىز ئېتىشقا ئەمەس، جامائەت خەۋپسىزلىك نازارىتىنىڭ تۈرمىسىگە ئېلىپ بېرىلدۇق. بىز تۈرمىنىڭ ئىشىكلىرىنى جالداقشىتىپ، تاملىرىغا مۇشتلاپ، ۋارقىراپ، جارقىراپ، بىر مەزگىلنى ئۆتكۈزگەندىن كېيىن، بىكار ئاۋارە بولۇۋاتقانلىقىمىزنى بىلىپ، پەسكويغا چۈشۈپ قالدۇق. بىزنىڭ قولىمىزغا كويزا، پۇتلىرىمىزغا ئېغىر ئىشكەللەر سېلىنغانىدى. تۈرمىنىڭ قاراڭغۇ زەي كارىدورى بىزنى دۇنيادىن ئايرىپ تۇراتتى. خورلۇق، نەم، بۇزۇلغان ھاۋا، ئاچلىق ئازابى بىزنى توختىماي قىينايتتى. ھېمىت مۇئەللىم توختىماي يۆتىلىپ قان تۈكۈرەتتى. كېچىلىرى قىزىپ چىقاتتى. لېكىن مۇۋاپىق كۈتۈنۈش ۋە داۋالاشقا ئېرىشەلمەيتتى. ئۇنىڭغا ھەر بىر قارىسام، يۈرىكىم پىچاقتا تىلغاندەك ئېتىشاتتى. بىزنىڭ ئارىمىزغا ھەر خىل ئادەم كېلىپ كېتىپ تۇراتتى. بىز ئۇلاردىن ئۆزىمىزنى قانداق قوغداشنى، قانداق گەپلەرنى قىلماسلىقنى، قانداق گەپلەردە چىڭ تۇرۇشنى ئاز-تولا ئۆگىنىۋالغان ئىدۇق. مەن ھەر قېتىمقى سوراقتا بىرلا ئىشنى قىلدىم. ھېمىت مۇئەللىم بىلەن ئەزەلدىن تونۇشلۇقۇم ھەم ھېچقانداق ئالاقەم يوقلۇقىنى توختىماي سۆزلىدىم. كۈچۈمنىڭ بارىچە ئۇنى ئاقلاشقا تىرىشتىم. باشقىلارنىمۇ شۇنداق قىلىشقا ئۈندىدىم. بىزنىڭ تىرىشچانلىقىمىز بىلەن مۇئەللىم 3 يىلدىن كېيىن قويۇپ بېرىلدى. ئەمما قاتتىق ھەسرەت ۋە ئاچلىق ئۇنىڭ جېنىنى خورىتىپ بولغان ئىكەن. ئۇزۇن ئۆتمەي بىز ئۇنىڭ تۈرمىدىن چىققاندىن كېيىنمۇ ئۆرە بولالماي ئۆلۈپ كەتكەنلىكىنى ئاڭلىدۇق. يەنە بىر يىلدىن كېيىن بىز كۆڭلىمىزدىكى جاۋابسىز قالغان نۇرغۇن سوئالىمىز، زورلاپ تېڭىلغان گۇناھلىرىمىز ۋە سوتنىڭ ناھەق ھۆكمى بىلەن شاياردىكى ئەمگەك بىلەن ئۆزگەرتىش مەيدانىغا ئېلىپ بېرىلدۇق. مەن ئاساسىي جىنايەتچى بولغانلىقىم ئۈچۈن 20 يىللىق، ئىبراھىم 12 يىللىق، ئابدۇسەمەت 8 يىللىق، خېلىل 6 يىللىق قاماققا ھۆكۈم قىلىندۇق. ئۈرۈمچى تۈرمىسىدە ئۆتكۈزگەن 4 يىلنى چىقىرىۋەتكەندە، ئابدۇسەمەت بىلەن خېلىلنىڭ ئەركىنلىككە ئېرىشىدىغان كۈنلىرىگە ئانچە ئۇزاق قالمىغان ئىدى. بىراق خېلىلمۇ ئېغىر كېسەل ئىدى. ئۇ شايارغا بېرىپ ئۇزاق ئۆتمەي ئالەمدىن ئۆتتى. يۇرتىدا ئۇنى ساقلاپ تۇرغان سۆيگەن قىزى بار ئىدى. پات-پات ئۇنى يوقلاپ كېلەتتى. ئەمما يېتىشكە بىر نەچچە ئايلا قالغان بەخت ۋە ئەركىنلىك ئۇنىڭغا نېسىپ بولمىدى. ئۇنى ئاشۇ يەرنىڭ قارا تۇپرىقىغا كۆمۈپ قويدۇق. ئۇنى دائىم يوقلاپ تۇردۇق. ئابدۇسەمەت گۇناھى يەڭگىللىتىلىپ، بىر يىل بۇرۇن قويۇپ بېرىلدى. ئۇنىڭغا ھەۋىسىمىز كەلدى. ئىبراھىم ئىككىمىز 1960-يىللارنىڭ ئاخىرىغىچە جاپا-مۇشەققەتتە بىللە بولدۇق. ئاخىرىدا ئۆزۈم يالغۇز قالدىم. ئەمما ئۇ يەردە مەن قىسمەتنىڭ يازمىشى بىلەن بىر يەرگە كېلىپ قالغان كۆپلىگەن يېڭى دوست، ئاكا-ئىنى، ئۇستاز، پېشۋالار بىلەن تونۇشتۇم. ئۇلارنىڭ دوستلۇقى، مېھرىبانلىقىغا، يېتەكلىشىگە مۇيەسسەر بولدۇم. نورمال ھاياتتا مەن بۇنچە كۆپ ئاجايىپ ئادەملەرنى بىرلا ۋاقىتتا كۆرەلىشىم، ئۇلارنىڭ كەچمىشلىرىدىن خەۋەردار بولالىشىم، ئۇلاردىن تەلىم ئالالىشىم، ھاياتنى، دۇنيانى بىر قەدەر چوڭقۇر چۈشىنەلىشىم مۇمكىن ئەمەس ئىدى. ئەنە شۇلارنى ئويلىسام، تەقدىرنىڭ ئورۇنلاشتۇرۇشلىرىدىن ئاغرىنىپمۇ كەتمەيمەن. ئەمدى ئاسىمنىڭ ئەسلىمىلىرىگە كەلدۇق. ئاسىمنىڭ ئەسلىمىسىنىڭ ئىككىنچى قىسمى. ئوقۇشقا كەلگەن دەسلەپكى ۋاقىتلاردا ئەدەبىيات فاكۇلتېتىغا يۆتكىۋېلىش كويىدا يۈرۈپ، كۈنلەرنىڭ قانداق ئۆتكىنىنى بىلەلمىگەن ئىكەنمەن. يۆتكىلىپمۇ بولدۇم. ساۋاقداشلىرىم بىلەن چىقىشىپمۇ كەتتىم. ئەمدى ۋاقىت ئۇزارغانچە ئاپامنى، بىر تۇغقانلىرىمنى، باغرىدا چوڭ بولغان يۇرتۇمنى سېغىنىشقا باشلىدىم. ئەتىگىنى نان بىلەن ئەتكەن چايغا قاراپ ئولتۇرۇپ ئاپامنى، ئاپامنىڭ چايلىرىنى ئەسلەپ غىققىدە بولۇپ قالاتتىم. ئاپام قانداق قىلىۋاتىدىغاندۇ؟ ئۇ مەن داستىخاندا بولمىسام چاي ئىچمەيتتى، گېلىدىن غىزا ئۆتمەيتتى. تاماق يەۋاتسام قولىدىكى قوشۇقنى قويۇپ، ھەرىكەتلىرىمگە زوقلىنىپ قاراپ كېتەتتى. ئۇنىڭ ئېيتىشىچە، مەن دادامغا قارىغاندا ئاپامنىڭ دادىسىغا بەكرەك ئوخشايدىكەنمەن. ئۇ دائىم، «ساڭا قارىسام دادامنى كۆرگەندەك بولىمەن. تاماق يېيىشىڭ، ئولتۇرۇپ قوپۇشلىرىڭ، يول مېڭىشىڭ دادامنىڭ ئۆزى» دەيتتى. ئۇ مېنى ئوغلىدەكلا ئەمەس، يېقىن سىردىشىدەك، تايانچىسىدەك كۆرەتتى. بىر ئىشتىن خۇشال بولسىمۇ، بىرەرسىدىن كۆڭلى رەنجىسىمۇ ماڭا دەيتتى. «ئىتتىكرەك چوڭ بولساڭ، سېنى ئۆيلەپ، ئۆينى كېلىنىمگە تاشلاپ، پۇت-قولۇمنى سوزۇپ ئارام ئالسام» دەپ ئارمان قىلاتتى. چوڭ تاغامنىڭ ئايتۇرغان ئىسىملىك، يۈزى تولۇن ئايدەك يۇمىلاق، ئىككى مەڭزىدە زىناخلىرى بار چىرايلىق قىزىنى ماڭا نىشانلاپمۇ قويغان ئىدى. ئايتۇرغان ئىككىمىز كىچىكىمىزدىن ئاكا-سىڭىلدەك چوڭ بولغانلىقىمىز ئۈچۈن بۇنداق گەپلەر ماڭا پەقەت خوش ياقمايتتى. مەن ئۇ گەپتىن ئۆزۈمنى قاچۇرغانسېرى ئاپام ۋە ھەدىلىرىم مېنى نېزا قىلىۋاتىدۇ دەپ ئويلاپ توختىماي ئايتۇرغاننىڭ گېپىنى قىلىشاتتى. ئۇنى ۋاي ئۇنداق ئىشچانەي، مۇنداق ئەقىللىقەي دەپ ماختاشقىنى ماختاشقان ئىدى. بۇ گەپلەرنى ئاڭلىماسلىق ئۈچۈن بىر ئامال قىلىپ تالاغا قېچىشنىلا كويىدا بولاتتىم. مانا ئەمدى مەن بىزار بولغان ئۆيۈم، ئاپام، ھەدىلىرىم، ھەتتا ئاشۇ ئايتۇرغانمۇ كۆزلىرىمدىن ئۇچۇپ كېتىۋاتاتتى. مەكتەپكە كېلىپلا يازغان خېتىمگە تېخىمۇ جاۋاب يوق. ھەر يىلى كۈزدە ھاۋا سوۋۇشقا باشلىغاندا ئاپامنىڭ زىققا كېسىلى قوزغىلىپ قالاتتى. قىشتا، بولۇپمۇ ئەتىيازدا بەل ئاغرىقىنىڭ دەردىنى تارتاتتى. بىچارە ئاپام ئاغرىق تۇرۇپمۇ ئارام ئالالمايتتى. بىر كاللىسىدا مىڭ بىر ئوي بىلەن ئۆزىگىمۇ، ھەدىلىرىمگىمۇ بىردەم ئارام بەرمەي ئالدىراپلا يۈرەتتى. ئاپام ئەنە شۇنداق ئىچى كۈچلۈك، تىرىشچان بولغاچقىلا، دادامنىڭ يوقلۇقىنى چاندۇرماي، ئۈچ ھەدەمنى تالالىق قىلىپ، ئۆينى بىر چىرايلىق تۇتۇپ كېتىۋاتىدۇ. مەھەللىدىمۇ كىم دېسە، زۆھرە بۈۋى بولۇپ ھەممىنى ئاغزىغا قارىتىپ يۈرىدۇ. ئاشۇ جاپاكەش، ئۆزىگىمۇ، باشقىلارغىمۇ تەلەپچان ئاپام مېنى كۆرسىلا مۇلايىملىشىپ، كۆزلىرى نۇرلىنىپ كېتىدۇ. مەن بۇنى كىچىكىمدىن بىلىمەن. ئاپامنىڭ ماڭا باشقىچە ئامراقلىقىنى، ياخشىراق بىرەر نەرسە تاپسا، يېيىشكە قىيماي ماڭا ساقلاپ قويىدىغانلىقىنى. بەزى چاغلاردا دوستلىرىم بىلەن ئويناپ كەچ قالسام ياكى قىزىپ، يۆتىلىپ قالسام، ئاپامنىڭ ئەندىشىگە چۈشۈپ، ئۆزىنى قويىدىغان يەر تاپالماي قالىدىغانلىقىنى بەك ئوبدان بىلىمەن. مېنىڭمۇ ئاپامنى ئەندىشىگە سالغۇم كەلمەيدۇ. ئۇنى دائىم خاتىرجەم، خۇشال-خۇرام يۈرسىكەن دەپ ئارزۇ قىلىمەن. مەن ئوقۇشقا ماڭىدىغان كۈنلەردە ئاپام بەك خۇشالدەك كۆرۈنسىمۇ، تۇرۇپلا خىيالغا پېتىپ قالىدىغان بولۇپ قالغانىدى. ئاخىرقى ئاخشىمى كىيىم-كېچەكلىرىمنى رەتلەپ، سومكىغا سېلىپ بېرىۋاتقان ئاپام بىر پايپىقىمنىڭ ئۇچى ئازراق تېشىلىپ قالغانلىقىنى كۆرۈپ، ياماپ بەرمەكچى بولدى. قولىغا يىپ يىڭنىنى ئېلىپ، يىپىنى ئۆتكۈزەلمىگەنچە بېشىنى ئارقىسىغا تاشلاۋاتقان ئاپامنىڭ چىراغ يورۇقىدا ئوچۇق كۆرۈنگەن چىرايىغا، كۆزلىرىنىڭ ئولتۇرۇشۇپ، كۆز ئەتراپىدىكى قورۇقلار ۋە ئىككى چېكىسىدىكى ئاق چاچلارنىڭ كۆپىيىپ قالغىنىغا مەيۈسلۈك بىلەن قاراپ قاپتىمەن. بىچارە ئاپام بىر-ئىككى يىلدىن بېرى ئوبدانلا ئاجىزلاپ قالغانىدى. دائىم يىڭنىگە يىپ ئۆتكۈزەلمەي تىت-تىت بولاتتى. مەن ئۆتكۈزۈپ بېرەي دېسەم، رەنجىگەندەك قىلىپ، «بولدى، ئۆزۈم ئۆتكۈزەلەيمەن. مەن تېخى ئۇنچىلا قېرىپ كەتمىدىم» دەيتتى. شۇ تاپتىمۇ ئۇ ئۆزىنىڭ يىڭنىگە يىپ ئۆتكۈزەلەيدىغانلىقىنى ئىسپاتلىماقچى بولۇپ تىرىشىۋاتاتتى. ئەمما ئاپامنىڭ قولىغا قاراپ كۆڭلۈم بىر قىسمى بولدى. ئاپام يىڭنىنى تەتۈر تۇتۇۋالغان ئىدى. مەن گەپ قىلماي چىراغنى ئاپامغا يېقىنراق يۆتكەپ قويدۇم. ئاپام شۇ چاغدىلا، «كۆردۈڭمۇ، بالام، ئاپاڭ قېرىپ قاپتۇ. ئەتىگەندىن بېرى يىڭنىنى تەتۈر تۇتۇپ يىپ ئۆتكۈزىمەن دەپ ئولتۇرۇپتۇ» دەپ ئاچچىق كۈلگەن ئىدى. «ئەندىشە قىلما، ئاپا، مەن ساڭا ئۈرۈمچىدىن كۆزەينەك ئەۋەتىپ بېرىمەن. مەرۇپ تاغامنىڭكىدەك چوڭايتىپ كۆرسىتىدىغىنى، ئۇنىڭدىن چىرايلىقىنى تېخى» دېسەم، ئېچىلىپ كۈلۈپ، «ۋاي ساقام، ئەقىللىق ئوغلۇم، يەنىلا سەن ئويلايسەن مېنى» دەپ باش-كۆزۈمنى سىلاپ كەتكەن ئىدى. ھەر كۈنى شۇنداق خىياللار بىلەن ئۇيقۇغا كېتەتتىم. ئاپامنى سېغىنغانچە تولا چۈشۈمگە كىرەتتى. بەزىدە خۇشال، روھلۇق ھالەتتە كۆرسەم، بەزىدە ئاجىز، غەمكىن ھالىتىنى كۆرۈپ، كۆڭلۈم يېرىم بولۇپ قالاتتى. بىر كۈنى فاكۇلتېتىمىزدىكى خەت تارقىتىشقا مەسئۇل بالا ماڭا ئۈچ پارچە خەتنى بىراقلا ئەكېلىپ بەردى. سەنئەت، تەنتەربىيە، سۇچىلىق فاكۇلتېتلىرىنى ئايلىنىپ كەلگەچكە، ۋاقتىدا تاپشۇرۇپ ئالالمىغان ئىكەنمەن. ئالدىراپ خەتنى ئاچتىم. باشتىكى خەتنىڭ پوچېركىسىغا قاراپلا ئۇنى ئايتۇرغان يېزىپ بەرگەنلىكىنى بىلدىم. ئۇ مېنىڭ خېتىمنى تاپشۇرۇۋالغاندىن كېيىن يازغان جاۋاب خېتى بولۇپ، ئۆيدىكى ھەممەيلەننىڭ تىنچ-ئامان ئىكەنلىكى، مېنى سېغىنغانلىقىنى بىلدۈرۈپ، ئاخىرىدا تاماقنى ۋاقتىدا يېيىشىمنى، قېلىنراق كىيىنىۋېلىشىمنى، ئۆزۈم يالغۇز سىرتلاردا چۆگىلەپ يۈرمەسلىكىمنى، دوستلىرىم بىلەن تالا-تۈزگە چىقساممۇ، كەچ قالماي مەكتەپكە بالدۇر قايتىشىمنى تاپىلاپ يازغان خەت ئىكەن. ئىككىنچىسىنى ئاپام ئۆزىنىڭ كونىچە، مايماق، سايماق خەتلىرى بىلەن يېزىپتۇ. قارىغاندا ئايتۇرغاننى ساقلاشقا تاقەت قىلالمىغان بولسا كېرەك. ئاساسلىقى مەندىن ئەنسىرەپ، تېز-تېز خەت يېزىپ تۇرۇشۇمنى تاپىلاپتۇ. ئاخىرىدا يەنە مەكتەپنىڭ تامىقىنىڭ قانداقلىقى، تويغۇدەك بېرىدىغان بەرمەيدىغانلىقىنى سوراپ، لازىم بولسا ئۆيدىن نان-توقاچ، سوقۇم گۆشلەردىن ئەۋېتىدىغانلىقىنى ئېيتىپتۇ. ئۈچىنچىسى يەنە ئايتۇرغاننىڭ يېزىپ بەرگىنى ئىكەن. ئۇنىڭدا ئىككىنچى ھەدەمنىڭ ئوغۇل تۇغقانلىقى، چوڭ تاغامنىڭ كېسەل بولۇپ يېتىپ قېلىپ، يېقىندا خېلى ياخشى بولۇپ قالغانلىقىنى يېزىپ بولۇپ، «بالام ئاسىمجان، مەنمۇ قېرىپ قالدىم. سالامەتلىكىممۇ ئىلگىرىكىدەك ئەمەس. پىكىر-خىيالىم سەندە. بىزدىن ھەرقانچە زېرىككەن بولساڭمۇ، ئىككىلى خەت يازغىن. سالامەت تۇرۇۋاتقانلىقىڭنى بىلىپ قالايلى» دەپتۇ. ئايتۇرغان خەتنى كۆپ سىلىقلاپ يازغان بولسىمۇ، مەن خەتتىكى ھەر بىر ئېغىز گەپنىڭ ئىگىسى كىم ئىكەنلىكىنى ئېنىق بىلەتتىم. بولۇپمۇ، «بىزدىن ھەرقانچە زېرىككەن بولساڭمۇ» دېگەن سۆزنى ئايتۇرغاننىڭ قوشۇپ قويغانلىقى ئېنىق ئىدى. ئاپامنىڭ خەت يازمىغىنىدىن ئەنسىرەپ، يېلىنغاندەك قىلغان سۆزلىرى كۆڭلۈمنى يېرىم قىلدى. شۇ كۈنىلا خەت يېزىپ، پوچتىدىن سېلىۋەتتىم. خەتتە ئاپامغا ئەھۋالنى چۈشەندۈرۈپ، مەندىن ئەنسىرىمەسلىكىنى ئېيتىپ، «سەندىن شۇنى ئۆتۈنەي، ئاپا، سالامەتلىكىڭگە دىققەت قىل، ئۆينىڭ ئىشلىرىغا بەك ئۆزۈڭنى ئۇرۇپ كەتمە. سەن ساغلام بولساڭلا، مەن خاتىرجەم ئوقۇيالايمەن. يەنە بىرى، نان-توغاچ، قېزا، سوقۇملاردىن تەييارلاپ ئەۋەتىمىز دەپسىلەر. ھەرگىز ئۇنداق قىلماڭلار. بىزنىڭ مەكتەپنىڭ تامىقى بەك ياخشى، نان-پان، گۆش-ماي ئېشىپ-تېشىپ تۇرىدۇ. يەيدىغان قورساق يوق. سىلەر يەنە ئەۋەتسەڭلار بىكار ئىسراپ بولۇپ كېتىدۇ، دەپ يازدىم. كۆز ئەينەكنى قىشلىق تەتىلدە ئۆزۈم ئالغاچ بارىدىغانلىقىمنى قىستۇرۇپ قويدۇم. شۇنداق قىلىپ، رومان ئوقۇشىمىز مۇشۇ يەرگىچە بولدى. داۋامىنى كېلەر قېتىم ئوقۇيمىز. خەير خوش، ئاللاھقا ئامانەت. ئىزباسار يۇتۇب قانىلىغا ئەزا بولۇشنى ئۇنتۇماڭ.